شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن ئەڭ چوڭ قىرغىنچىلىقلاردىن بىرسى بولغان يەكەن ئېلىشقۇ قەتلىئامىنى بىزگە ئەسلىتىپ ئۆتۈشى ئۈچۈن ئۇستاز ئوبۇلقاسىم ئەخمىدىنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. مەرھەمەت. بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن ۋەل ئاقىبەتۇ لىل مۇتتەقىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل مۇرسەلىن سەييىدىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن. مۇھتەرەم ئۇستازلار، قېرىنداشلار، بىز بۇ يەردە ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا بولۇپ ئۆتكەن بىر قانچە قىرغىنچىلىق ۋەقەلىرىنى ئەسلەش ئۈچۈن يىغىلىپ ئولتۇرۇپتىمىز. ھەقىقەتەن بىزنىڭكى ئەھۋالىمىزنى دېمىسەم ھەممەيلەن ئوتتۇرىدا. ئەمما مەيلى 90-يىلدا يۈز بەرگەن بارلىن ئىنقىلابى بولسۇن، مەيلى بۇ 97-يىلدا يۈز بەرگەن غۇلجا قىرغىنچىلىقى بولسۇن، مەيلى 2009-يىل بولغان يۈز بەرگەن ئۈرۈمچى قىرغىنچىلىقى بولسۇن، مەيلى ئاخىرىدا يۈز بەرگەن يەكەن ئېلىشقۇ قىرغىنچىلىقى بولسۇن، بۇ قىرغىنچىلىقتا شېھىت بولغانلىرىمىز قازاندى. قۇرئانى كەرىمنىڭ ھۆكمى بىلەن بۇلار مۇرادى مەقسەتلىرىگە يەتكەن كىشىلەر، غەلىبە قىلغان كىشىلەر. ئەمما ئېچىنىشلىقى بىزچۇ؟ چەت ئەلگە ھەممەيلەن چىققىلى 30-40 يىل بولدى. يۇقىرىدا ئۇستازلارمۇ ئەسكەرتىپ ئۆتتى. بىزنىڭ ئەھۋالىمىز بىر ئاز ئىسلاھ قىلمىساق، ئۇيقۇدىن ئويغانمىساق خەتەر. ئەمما مەن يەنە شۇنداق تۇرۇقلۇق ئۈمىدىمنى ئۈزمەيمەن. چوقۇم بىز غەلىبە قىلىمىز، شېھىتلىرىمىزنىڭ ئىزىنى كۆمۈپ قويمايمىز. چوقۇم شېھىتلىرىمىزنىڭ يولىدا ماڭىمىز دەپ نۇرغۇنلىغان ھىممەت نېمە بىلەن، ئىرادە بىلەن، ھىممەتلەر بىلەن چىققان قېرىنداشلار بۇ. مۇشۇ 30 يىللىق، 40 يىللىق جەريانىمىزدا نۇرغۇنلىغان ۋەسۋەسىلەرگە، ئازدۇرۇشلارغا، دۈشمىنىمىزنىڭ بىزنىڭ ئوتتۇرىمىزنى پارچىلاش ئۈچۈن قىلغان بۇ نېمىلەرگە دۇچ كەلدۇق. بۇنىڭ تەسىرى بولمىدى ئەمەس، بولدى. شۇڭا بىزدە بەزى سەلبىيەتلەر بار، ئەمما بۇ سەلبىيەتلەر چوقۇم ئىسلاھ قىلىشقا تىرىشساق، رەببىمىز ئاللاھقا يالۋۇرساق، ئاللاھ بىزنىمۇ ئاشۇ شېھىتلەرنى قوبۇل قىلغاندىكىدەك شۇ دىننىڭ يولىدا، ھەق يولىدا خىزمەت قىلىشقا ئاللاھ چوقۇم بىزگىمۇ بىر پۇرسەت بېرىدۇ دەپ ئىشەنچىمىز بار. مەن بۈگۈن سىلىگە يەكەن ئېلىشقۇ ۋەقەسىنى ئاڭلىتىش ئۈچۈن چىقتىم ئوتتۇرىغا. نۇرغۇنلىغانلىرىمىز بۇ يەكەن ئېلىشقۇ ۋەقەسىدىن خەۋەرسىزكەنمىز چەت ئەلدە. چۈنكى بۇنى خىتاي ناھايىتى بەك تەشۋىقات نېمىلىرىدىن مەخپىي تۇتقان، يوشۇرۇن تۇتقان بىر ۋەقە. ئەمما بىزنىڭ ۋەتەندىكى يۈز بەرگەن قىرغىنچىلىقلارنىڭكى ئەڭ چوڭى. مەن مۇشۇ ھاجىلارنىڭكى، ئۆمرە قىلغۇچىلار، ھەج قىلغۇچىلارنىڭكى سەئۇدى ئەرەبىستانغا كەلگەن، ئاشۇ ئېلىشقۇدىن، قاڭدىدىن، يەكەندىن كەلگەنلەردىن ئالغان مەلۇماتىمغا قارىغاندا، ئۇ ۋاقىتتا قىرغىنلىققا ئۇچرىغان، باستۇرۇۋېتىلگەن خەلقىمىز 5-6 مىڭ ئادەم. 5-6 مىڭ ئادەم. بۇ نېمىشقا 5 مىڭ، 6 مىڭ زور سان ئوتتۇرىدا؟ چۈنكى بۇنداق پەرقنىڭ بولۇشى، خىتاي بۇنى ناھايىتى مەخپىي تۇتقان. ھەتتا بىرسىلەر شۇ ئېلىشقۇ ۋەقەلىكىنى ئاشكارىلىۋەتتى دەپ، ئەبۇ بەكرى دەپ بىر قېرىندىشىمىزنى تۇتقۇن قىلىپ خىتاي ئاشۇ بىر دۇنيا خەلقئارا تور ئارقىلىق بىر يېيىۋەتكەن. ئەمما شۇ نەق مەيداننى كۆز بىلەن كۆرگەن، ئاشۇ جەسەتلەرنى توشۇغان ماشىنىلارنى كۆرگەن، ئاندىن كېيىن يۇرتنىڭكى ئادەملەر كېمىيىپ كېتىشى، بۇنىڭ بىلەن پەرەز 5 مىڭ بىلەن 6 مىڭ ئادەم شۇ نېمىدە يوقىتىۋېتىلگەن دېگەن كۆز قاراشلار بار. ئەمدى نېمە ئۈچۈن بۇ يەكەندە، يەكەننىڭ بۇ ئېلىشقۇ دېگەن يەردە چىقىدۇ؟ ئېلىشقۇ قانداق يەر؟ يەكەننىڭ ئەھۋالىنى دەپ ئۆتتى. سەئىدىيە خانلىق بولغان، بىر قانچە قېتىم خانلىق قۇرۇلغان، ئىلىم-مەرىپەت گۈللەنگەن، ئادالەت تەرەققىي قىلغان بىر ئورۇن. بۇ ئېلىشقۇ خاڭدى يەكەننىڭ يۈرىكى. ئىلىم-مەرىپەت ۋە دىن تارقالغان مەركەز. ئەڭ ئۆلىمالار كاتتا، كۆپ ئۆلىمالار چىققان، تالىپ ئىلمىلەر چىققان بىر ئورۇن. شۇڭا خىتاي بۇ يەكەننىڭ تەۋرىنىشى، بولۇپمۇ يەكەندە ئۇزۇن زامان مەدرىسىلەر بولغان بۇ خاڭدى مەدرىسىلەردىكى ئادەملەرنىڭ، ئېلىشقۇ خاڭدىدىكى ئادەملەرنىڭ تەۋرىنىپ كېتىشىدىن خىتاي پەۋقۇلئاددە ئەنسىرىگەن، شۇڭا ۋەھشىيلەرچە بۇلارنى قىرغىن قىلىپ باستۇرۇۋەتكەن. بۇنىڭغا ساقچى، ئەسكەر، ھەتتا تىكئۇچار ئايروپىلانلارنى ئىشلەتكەن. كىچىكىدىن تارتىپ بىر ئايروپىلاننى كۆرمىگەن، يېزىدا چوڭ بولغان بالىلار، ۋاي، ئايروپىلاننىڭ ئاۋازى چىقىۋاتىدۇ دەپ، ھويلىسىغا چىقىپ قالغان، ئۆگزىسىگە چىقىپ قالغان ئادەملەرنىڭ ھەممىسىنى قېرىغان، ياشانغان دېمەي ئوققا تۇتۇۋەتكەن. ھەتتا بەزى دۆلەتتە ئىشلەۋاتقان ساقچىلار، دادۈينىڭكى نېمىلىرى، سېكرېتارلىرى، ۋاي، مەن كوممۇنىست پارتىيىسىنىڭ ئەزاسى ئىدىم دەپمۇ ئۆزىنى ئاقلىيالمىغان. ھەممىنى قوياق باستۇرۇۋەتكەن. ئەمما مۇشۇنداق ئىشلار بولغان بولسىمۇ، يۇقىرى دېيىلگەندىكىدەك، بىز ھەرگىز ئۈمىدىمىزنى ئۈزمەيمىز. بىز زاتەن بۇلارنىڭ ھەققىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە شېھىتلارنىڭ ھەققىدە، «ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون.» صدق الله العظيم. سەن ئاللا يولىدا ئۆلتۈرۈلگەنلەرنى ئۆلۈك دەپ ئويلىمىغىن، ئۆلۈك دەپ گۇمان قىلمىغىن، ئۇلار تىرىك، رەببىنىڭ يېنىدا رىزىقلىنىپ تۇرىدۇ دەيدۇ. ئىمام مۇسلىم سەھىھ مۇسلىمدا ئابدۇللا ئىبن مەسئۇدتىن مۇشۇ ئايەت توغرۇلۇق، مۇشۇ ئايەتنىڭ شەرھىسىنى سورالغاندا، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، بۇ ئايەتنى تەپسىرىنى بىلىش ئۈچۈن بىز رەسۇلۇللاھتىن سورىغانتۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە بۇ ئايەتنى شەرھلەپ بەرگەن دەيدۇ. قانداق ھايات، قانداق رىزىقلىنىپ تۇرىدۇ ئۆلۈپ كەتكەن ئادەملەر؟ بۇلار زاتەن ئاللا يولىدا جېنىنى پىدا قىلغان شېھىتلەر. بۇنىڭ شېھىتلىكىگە قىلچە نېمە يوق، شەك يوق. يۇقىرىدا دېيىلگەن بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ھەر قايسى جايلىرىدا ئىسسىق جانلىرىنى پىدا قىلغان قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى شېھىت. مانا بۇ شېھىتلەر ھازىرمۇ ھايات، رىزىقلىنىپ تۇرىدۇ. بۇنى قانداق بىلىمىز دەپ دېگەندە، ئابدۇللا ئىبن مەسئۇد دەيدۇ، سەن مەندىن سورىغاندەك، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇ ئايەتنى چۈشەندۈرۈپ قويۇشنى سورىغانتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، ئۇلارنىڭكى روھلىرى ناھايىتى چىرايلىق يېشىل ئۇچارلىقلارنىڭكى ئىچىدە بولىدۇ. ئۇ ئۇچارلىق جەننەتتىكى ئاللانىڭ ئەرشىگە ئېسىلغان ئۇۋىلارغا يەرلىشىدۇ. بۇ جەننەتتىن شۇ ئۇچۇپ، خالىغان يەرگە ئۇچۇپ بېرىپ، خالىغان تائام جەننەتنىڭكى، خالىغان يېمەكلىكلەر، مېۋە-چېۋىلەردىن ھۇزۇرلىنىدۇ. مانا بۇ قىيامەتكە قەدەر رىزىقلىنىپ تۇرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇلارنى شەرھلەپ بەرگەن، چۈشەندۈرۈپ بەرگەن. بىز بۇنىڭ ھەممەيلەنگە، بۇ چۈشەنچىلەرگە، بۇ شەرھ تەپسىرگە ئىمانىمىز بار. يەنى شۇڭا بىز دەيمىزكى، بۇ شېھىتلىرىمىز ئەبەدىي ھايات، ئۆزىنىڭ مۇرادىغا يەتكەن، مەقسىتىگە يەتكەن ئەڭ شەرەپلىك ئىنسانلار. بۇلارنى ئۇنتۇپ قېلىش، بۇلارنىڭ ئىزىنى كۆمۈپ قويۇش بىز ئۈچۈن نومۇس. بىز ئۇيغۇرلاردا مەردلىك، مېھماندوستلۇق، كۆيۈمجانلىق، ھەر گۈزەل خىسلەتلەر تېپىلىدۇ. ئەپسۇس، بىزدە كېيىنكى زامانلاردا توپلىنىش، تەشكىللىنىش روھىمىز ئۆلتۈرۈۋېتىلگەن. ئۇيغۇر دېگەن ئەسلى ئىتتىپاقلىشىدىغان، تەشكىللىنىدىغان بىر مىللەت دېگەن ئىسىم بولغان بولسا، بۈگۈنكى كۈندە ئۇيمۇغۇر بولۇپ قالدۇق. بۇنىڭ يەنە مۇشۇنداق ئەھلى ئىلىملەر، ئەقىللىق، مەدەنىيەتلىك كىشىلەر يەنە بوشاشماي، داۋاملىق بىز بىر يەرگە كېلىشكە تىرىشىشىمىز لازىم. بۇ ھەقتە بەدەللەرنى تۆلىشىمىز لازىم. تەشكىلاتلار ئارا ھەمكارلىقىمىزنى كۈچەيتىشىمىز لازىم. مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا، ئىنشائاللا، مانا بۇ شېھىتلىرىمىزنىڭكى يولىدا مېڭىشقا ئاللا بىزنى مۇۋەپپەق قىلىدۇ دەپ ئىشەنچەم بار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ھەممەيلەننى ئاش ۋەتىنىمىزدىن بىز ئالاھىدە چوڭ بىر ھىممەت، غايىلەر بىلەن چىققان شۇ غايىلىرىمىزنى ئەمەلگە ئېشىشقا ئاللا مۇيەسسەر قىلسۇن، مۇۋەپپەق قىلسۇن. ئامىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.